سلام و دروت گلیں راج۔ مرچیگیں سرحال اش انت کہ نیدرلینڈ ءِ امیگریشن ءَ پناہگیرانی سرا یا کہ ہما اسائلم کلیم کناں مسلمان ملکانی سرا بندش چیا جتا۔ چوشیں کہ گوستگیں وہداں ادا یک و دو روچ پیسر مزنیں پروٹسٹے بیتا چہ نیدرلینڈی قوم و راج ءِ نیمگا، آئی ءِ مہلوک ءِ نیمگا کہ ہرچ مسلمانی ملک یا عرب کنٹری باں یا کہ چو کہ پاکستان بہ بی، ایران بہ بی، او آیاں لوٹ کتا کہ مسلمانی ملکانی آتکگیں پناہگیراں، ہرچی کہ مسلمان ملکاں چہ کئیت آ پناہ دئیگ مہ بی۔ اے واسطہ کہ یورپ توکا ہرچ ناشرکاری بیتا، ناشرکاریانی سبب ہمے مسلماناں۔ یک ایشی کہ گوں وتی مسلمانی ءَ، گوں اسلام ءَ، کلاں گوں انچو کتگاں پاکستان ءِ پیمیں ملکاں اسلام دنیا ءِ توکا ہمے رنگ ءَ بدنام کتا۔ ایران پیمیں ٹیررسٹ، پاکستان پیمیں ٹیررسٹ ملکانی سبب ایں۔ او ہمے دیم داتگیں پاکستانی مہلوک، ایرانی مہلوک کہ کایاں یورپ توکا وتکش تراک کناں، انسانی جاناں تاوان دیاں او ہمے ملکانی مردماں۔ چی کہ ادا بلائیں کچے ءَ تو بگندے ہمے پناہگیر کہ آتکگاں، آیاں ادا بازیں انچیں کار کتا یا کہ کنگا کہ آیانی سبب ءَ ادے قوم و راج و مہلوک سک ڈسٹرب ایں، یعنی سک نگیگ ایں۔ نی آسر اش انت کہ نیدرلینڈ حکومت ءَ اے فیصلہ کتا کہ اے ڈولیں ٹیررسٹ کنٹریانی نام نہادیں مسلمان اے ملکاں پناہ دئیگ مہ باں کہ ایشاں سک باز ناشرکاری ہم کتگ و ادے ہما رول، رہبند، قانون، بازیں چیز ہستاں، ایشاں لگتمال کتگاں۔ و چونایا بگندے اے پیسلہ یک جوانیں پیسلہ اے، اے ہاترا کہ جوانیں پیسلہ اے کہ انچو کہ ایشاں پاکستان ءَ مسلمانی نام سرا پاکستان جہنم کتگ، بلوچ راج چون سالیں لگتمال کتگ ہمے مسلمانی نام سرا، ہم بائی بائی ایں، ہم مسلم ایں، ہمے پیم ایران قبضہ گیری بیا ہم اے کلیں کہ پالیسی ایشانی اصلاں۔ اصل اش انت کہ اے بقول میرزا غالب بیگ ءَ، ہم کو معلوم ہے جنت کی حقیقت، لیکن دل کو بہلانے میں غالب یہ خیال اچھا ہے۔ شر نا؟ جنت یا کہ جنت لالچ دیگ، ہمے پیم ءَ ما گوشتگ کہ جیش العدل ءِ پیمیں ٹیررسٹ آرگنائزیشن ءَ یا کہ پاکستان توکا ہزاراں ٹیررسٹ آرگنائزیشن ہستاں، وڑ وڑیں ہستاں۔ نی اے کلاں دنیا قبول نہ کن، ٹیررسٹ آرگنائزیشناں دنیا قبول نہ کن۔ نی آسر ہمش انت کہ ہرچ مسلمان ملکے ہستیں، آیانی اسائلم، آیانی پناہ ءِ درخواست بہ بی، از نیدرلینڈ توکا آئی ءَ شن سرا بندش جتا۔ نی ادا بزگیں بلوچ ہم بزگ بی گوں، بلوچ راج ہم بزگ بی گوں، چیا کہ بلوچ راج ءِ یکے گوشیں کہ بلوچ مقبوضہ ایں، پاکستان و ایران ءَ غلام کتگ و لگتمال کتگ، جنگیں بلوچاں، کشگیں بلوچاں، چست کنگیں بلوچاں، برگیں بلوچاں، مسنگ کنگیں بلوچاں۔ بلوچستان یک نوگو ایریائی۔ نی اگاں کسے پہ سیاسی پناہ زیرگا ادا ہم بیا کہ آئی ءَ پاسپورٹ یا پاکستانی گون ایں۔ بلے اے درگت ءَ من نزاناں نیدرلینڈ امیگریشن ءِ گمان چی ایں بلوچانی حوالہ ءَ، بلوچ پولیٹیکل مردمانی حوالہ ءَ، بلوچ جہدکارانی حوالہ ءَ۔ بلے البت ہرچی کہ استاں و استاں، منی خیال ءَ، منی نز ءَ، نیدرلینڈ حکومت ءَ ہرچ مسلمان ملکے استیں، آیانی سالم سرا پناہگیری ءِ سرا بندش جتا۔ و دیمترا چاریں چی نوکتریں حال احوال باں اے سرحال درگتا، الم ما شمارا سرپدی دیاں۔ بس بات ئے و بلوچ بات ئے، زندگ بیں، گندگ بیں، رب۔